الخير والايجابيه والتفاؤل شير انترنت جيسبر كامل راكم بخير كامل راكم لاباس دائما تكونوا بصحه جيده. اليوم ريحه رحيمه وعاودت ولاتنا. مساء الخير رحيمه. مساء الخير نسيمه. فرانشمون je suis ravie d'être avec vous. توحشتكم ميم كي ما كنتش معاكم كان قلبي معاكم ان توكا. انا ثاني كنا معاك ودعينا لك ميم لي انترنت سي جونتي وماشي الكورونا. اون سي جامي يسقسوا لا سي با الكورونا. الحمد لله. مساء الخير غزاله. مساء النور نسيمه. واش راكي لاباس؟ الحمد لله. مريحه الحمد لله. صباح الخير سامي. صباح الخير ومام مساء الخير. انا ديسيديت باسكو كاين اللي يشوفونا الصباح كاين اللي يشوفونا العشيه. صباح الخير نسيمه. صافي بليزير عاودنا شفنا. صحتك تاع خفيفه كي نحيت اللحيه راك تبان صقير. غلطه تاع الطوندوز ما حبيتش نقول لكم راح تغلط. جميل. الوغ نو شير انترنت مشاهدينا الاعزاء نروحوا على بالنا خلاص ريحت بصح خدمت مليح رحيمه. نشوفوا واش جابتنا في حكايه الموطوات والطوموبيلات. Alors rebonsoir, à la belle mes coach هنا les trois numéros, mais je suis revenue en force et aujourd'hui حبيت نهضرلكم على un maxi scooter. Alors c'est un maxi scooter qui existe depuis 2001, qui a eu un succès interplanétaire. À votre avis وشنو هو؟ اللي معروف واللي تشوفوه دائما. Absolument, le T-Max. Alors le T-Max راهو في الجيل السابع تاعو، خرج في 2020 la dernière version ديالو. Avant ما نهضروا على هذا السكوتر راني حابه من الاول نعطيكم لو بري ديالو. شفت رحيمه ماشي كيما انت. انت تخرجنا قلبنا باللي حتى تخرجنا قلبنا هي من الاول تبدا لنا. Mais je vais vous dire علاش. نعطيكم le prix ديالو parce que il est exorbitant. Franchement c'est un prix délirant. بزاف غالي. Et comme ça au fur et à mesure qu'il نهضروا عليه on va voir est-ce que ça justifie ou pas le prix ديالو. Alors à votre avis il coûte combien? فوق 200 مليون. En euros ولا بدينار؟ Comme tu veux. 13 000 euros. Absolument. La version de base, elle est à 13 000 euros. Il fait exactement un candidat dinar 270 millions, 280 millions. واو. Full option, parce qu'il y a deux versions. Il y a le T-Max normal ou il y a le T-Max Tech Max. Le full option. Il n'y a pas trop de différence. Avec où je fais faire poignée chauffante, selle chauffante et bulle électrique. Si au moins c'était de la puissance ou là. Enfin, il faut savoir que dans le monde des motos, il y a trois. Il y a les BM GS, c'est vraiment des motos. On a le monde Harley Davidson. Ouais. Et maintenant, on a le monde T-Max, justement. Il faut savoir que le T-Max me corroge les motards. Alors que bizarrement, il a eu un succès interplanétaire. Il est vendu à plusieurs centaines de millions d'exemplaires. Mais les motards, ils corrogent. Pour les motards, on va faire un maxi scooter pour à répondre. Mais les motards n'aiment pas le T-Max et encore moins ce genre de maxi scooter. Mais le succès du T-Max, il est pratique, il se faufile très bien dans la ville, il est très stable, il y a beaucoup d'équilibre. Tu n'as pas besoin de le déranger parce que c'est un automatique, mais chez Kimaf Moto, tu dois passer les vitesses. Il se débrouille très bien en ville, mais il se débrouille aussi très bien en dehors de la ville. Tu peux à l'aventure, tu peux voyager, tu as une autonomie de 300 km. Ça veut dire que tu peux ou mettre. D'ailleurs, le succès toujours du T-Max, c'est le même châssis que d'une moto, le même montage d'une moto et le même freinage d'une moto, sauf qu'il passe plus facilement en ville. Il faut savoir que niveau changement headlamp, il n'y a pas eu beaucoup de changements flavants, il y a beaucoup de changements l'arrière. Il s'est beaucoup affiné ou les ailes. Avant. Absolument. Et ça dérangeait pour la ville. Exactement. Et il y avait beaucoup de gens qui le T-Max, l'a trop encombrant, trop agressif et tout ça et tout ça. D'ailleurs, il est hyper polyvalent. Comme je vous ai dit en ville, il fait clairement l'affaire. La bicylindre, elle passe d'un 530 à un 560 cm3. Ça veut dire qu'en 19 ans seulement, il n'a pas gagné beaucoup de centimètres cubes. Le Hakna a un 560. Il faut savoir que les Hando T-Max, généralement, ils transforment. Chez T-Max, il y a des kits moteurs, il y a des tunings. Et il faut savoir que la version précédente, le DX, qu'on a déjà d'un 530 à un 560. Donc c'est pas forcément une grande nouveauté, sauf que là il est d'origine. Alors le T-Max il a été revu de fond en comble, عادوا شافوا كل شفاه, عادوا خدموا l'admission ou l'échappement pour se conformer à la règle, la norme Euro 5. Au niveau des entrailles, mal داخل, عادوا les pistons en aluminium léger, ils ont revu l'injecteur, les soupapes, l'embrayage, tout a été adapté. حتى les courroies elles ont été renforcées. Visuellement franchement il est très beau qui m'a les images. La nouveauté
nouveauté aussi, toujours à l'arrière, c'est que بدلوا les feux, donc les feux تاعو ولاو en pointe, donc forcément ça prend beaucoup de moins de place. حاجة اللي ما تعجبش فيه هو le tableau de bord. Alors le tableau de bord هو le même depuis 3 ans. كي نشوفوا les autres maxi scooters عند العلامات الأخرى اللي تنافسوا, on voit qu'il y a des tableaux de bord beaucoup plus évolués, en couleur, connexion smartphone avec GPS sur le tableau de bord, alors que là, le tableau de bord du T-Max, il est très décevant, monochrome, même pas de couleur, pas de connectivité avec le téléphone. Par contre, il y a des nouvelles applications Yamaha, où الحاجة الجديدة اللي مليحة فيه سمحوا لي هي لا جيولوكاليزاسيون ديالو. على بالنا باللي يحبوا يسرقوا لي تي ماكس. تحط تي ماكس في حومتك كي ما عندكش كاراج كاباب تغلق عينيك يجوا يرفدوه لك. Il faut savoir que ماشي غير في الجزائر. Absolument. Oui, partout dans le monde. Absolument. Alors il est très demandé ce T-Max. Et donc du coup, l'application, c'est vrai que ça change beaucoup. C'est qu'il n'y a pas de prise USB. Généralement, pour quelqu'un qui est dans un scooter, il brancher téléphone prise USB, non, on m'a donné une prise 12 volts. Absolument. Donc, est-ce que ça justifie le prix Diallo? Moi, je vais donner mon avis, je pense que non, mais absolument. Mais il faut savoir que كاين ناس راهم يستناو هنا في الجزائر كيما كان تروحوا عند برو اكس 4 تاع ياماها الجيري كاع راهم يستناو في لو تي ماكس. Même à 260 millions, capable de كيشروه, donc on comprend pas. Niveau performance, alors niveau performance, il n'a pas vraiment gagné en puissance. Il a juste une amélioration de 3,5%, ce qui veut dire qu'il va atteindre les 35 kW, حوالي 47 حسن. Qui m'a dit la vitesse maximale c'est 180 km/h. Et comme je vous ai dit, qu'il y a des gens, ils ont modifié le T-Max. En Italie, il y a quelqu'un qui a modifié son T-Max jusqu'à 109 chevaux. Alors, ça paraît pas comme ça, vous pouvez pas comprendre, mais 109 chevaux sur un T-Max, croyez-moi que تطير. ما عادش حتقعد فيه. أنا وياك أنا تخليني باين. Donc voilà. Sinon, plus que la puissance, c'est le couple qui prend de la valeur. Donc quand on dit que le couple prend de la valeur, c'est vraiment important parce que ça va permettre d'avoir de meilleures reprises, un meilleur remplissage à mi-régime. La transmission va être plus réactive, il va patiner beaucoup moins et résultat, on va avoir l'impression de rouler plus vite. Alors que non, pas du tout. Il est autostable. Alors, avec l'ingénieur du son, barké ma darbi في الميكرو, امبريا كي on dirait في T-Max هذيك اللي زادوا له les chevaux. اسمح لي. Et donc voilà, c'est vraiment un scooter bluffant parce que même qu'il connaît la circulation à je sais pas moi 6 km/h, il va rester stable. ما عندكش même pas besoin تحط رجلك في الارض ولا اي حاجه. Donc voilà, c'est vraiment ce qui fait que c'est une révolution dans le monde des maxi scooters. Par contre, l'entretien ديالو عفسه ماشي مليحه ايضا. انا حنعطيكم غير les aspects négatifs, ماشي نقول لكم voilà هذا شباب et tout. L'entretien Diallo, il se fait seulement tous les 6000 km et donc c'est très peu, ça se refait souvent. شفت la différence Samy هي تمدنا نيجاتيف. سامي لا ديرنيير فوا جاب لنا سوجي شغل سامسونج تاعو حنا ما كاين mais quand elle aime هي ce qu'elle présente elle aime les modèles. Faut savoir qu'elle aime les modèles. صراحة مع les internautes ديالنا. تكون صريحة معنا. Très bien. صراحة. Et pour les courroies, c'est tous les 20 000 km. Moi, à mon avis, enfin, c'est pas seulement le mien, j'ai demandé à plusieurs personnes qui يخدموا le T-Max, qui يحبوا le T-Max, وكاع يقولوا بلي la meilleure version du T-Max هي تاع 2015 اللي هو le Iron Max. حتى دركا il est encore très demandé parce que il est plus facile à modifier, plus facile à transformer, فيما يخص l'électronique et فيما يخص أيضا la mécanique. Donc أنا راني متشوقة نشوف هذا le T-Max هنا في الجزائر. On l'attend patiemment et puis voilà. دي واحد من لي شيواوا ديالك وروحي ضربي لنا الدوره. لا نخاف عليهم. نو نخاف عليهم. هذاك لازم هذاك الموطو avec le truc à côté. à l'italienne. Donc voilà, c'était le T-Max 2020 اللي مازال مش حنشوفه في الجزائر. ان شاء الله نشوفه ان شاء الله نشوفه. ميرسي رحيمه ميرسي على هذا البرودوي الجديد اللي جبتيه لنا في الموطوات. وديجا كنتي ما هدرتيناش كامل على الموطوات حتى اليوم. جات اون فورس ريحت مرضت تبرات وجات اون فورس. تري بيان رحيمه. سي افيك بليزير. حنا مشاهدينا نجوزو لاكتواليتي دي زد. كان يوم 15 اوت عاودوا حلوا لي بلاج, عاودوا حلوا المطاعم. كما رانا نشوفوا في لا فيديو ايزون ريسبكتي لي نورم, خاصه اصحاب المطاعم خلاو المسافه تاع الامان. شفناهم بلي بابات وشفنا اوسي انه الجزائريين راحوا بقوى البحر. على بالي بلي كامل تشهينا البحر اي اون بليس هو الصيف جينيرالمون نروحوا البحر لي بيسين اي تو, ولكن هذه الخطره جانا مخالف. نقول لكم برك روحوا
تستعملوا غير بالعقل. مسافه الامان ما تنساوهاش، سي فري كو راكم متحمسين وفرحانين، ولكن سي سخي بيان انه نعوموا وحنا مخلين مسافه الامان. بيان سور نديروا لي بافيت تاعنا كي نكونوا برونزي، وما تنساوش كاسكيطه باش ما تدخلش لا تراس على البرونزاج. كيفاش برونزيو بلا بافيت؟ نقدروا نبرونزيو بلا بافيت. Déjà, c'est pas bien de bronzer. Il faut se protéger du soleil. Déjà, voilà, il faut se protéger, il faut s'hydrater, il faut boire beaucoup d'eau. Elle a raison. Faites ce que je dis, mais je fais pas ce que je dis. Je sais pas si c'est juste, mais... فوالا حاب يقول شفنا الجزائريين بزاف متحمسين، شفنا اوسي لو روتور تاع لا سيركيلاسيون، شفنا الزحمه في لي زوتوروت سافي سوبر لونتون ما شفناهاش، شفنا العائلات الجزائريه خرجت وهذا شيء مفرح. ان شاء الله الايام الجايه الاحصائيات تاع المصابين بالكورونا راح تنقص، هكا يزيدوا يفتحوا لنا حاجات واحد اخرين، ولما لا حتى لي فول ونروحوا نحوسوا ونزوروا البلدان اللي قدامنا ولا حتى اللي بعاد علينا. كانت هذه لاكتواليتي دي زاد. غزالي فرحانه غير قلتي حلوا الوغ سيغ حني حنكمل بيك اليوم. اليوم نكمل بيك، نروحوا نشوفوا سامي واش جاب لنا في حكايه العجب ديالو. الوغ نسيمه اليوم حنتكلموا على المشكل اللي كاين بين هواوي والولايات المتحده الامريكيه. مشكل كبير مع ترامب. مع ترامب فوالا هو اللي فريمون ان غرو بروبليم. الوغ باش نعطيكم من دوك لي ريزون تاع هذا المشكل، هو شكون راح يكون عنده التفوق الاقتصادي مي سورتو تفوق تكنولوجي، لا سوبريماسي تكنولوجيك. المشكل ما بداش من وقت ترامب، مي بدا من وقت الرئيس جورج بوش اللي في هذيك الفتره الولايات المتحده الامريكيه بدات تمنع هواوي من شراء بعض الشركات الامريكيه اللي هما متخصصين في التكنولوجيات فريمون دو بوينت. نلقاو مثلا لونتربريز ولا لوبيراتور تليفونيك سبرينت اللي ما رجعتش دروسك. لا اللي حبيت نقول باللي سي ان غران اوبيراتور في الولايات المتحده الامريكيه. سيتي فريمون امبوسيبل باش يشروها، ما يخلوهمش، لانه بارمي لي 3 بلو غران اوبيراتور في الولايات المتحده الامريكيه نلقاو ثاني 3 ليف تكنولوجي، نلقاو ثاني 3 كوم، هادو من اكبر شركات في الولايات المتحده الامريكيه. وكانت دائما السبه لي ريزون باش يقولوا لهم ما تشروش هو انه هواوي تمثل تهديد للامن القومي. وي سي اون ميناس بور لا سيكوريتي ناسيونال. هذا او با اكزاكتومون ريست كونفيرمي. فوالا نسيمه او با هذه عجبتني. دوكا نولوا لترامب اللي الى اكوزي هواوي باللي يدير التجسس لصالح الصين اترافير لي زيكيبمون تاع لا 5 جي، ساشون كو هواوي هي من لا تكنولوجي تاعها هي المتطوره بزاف مقارنه مع المنافسين تاعها. ترامب بهذا التهديد حب يدفع الصين باش يديروا اتفاقيه اقتصاديه جديده اللي تكون بطبيعه الحال صالح الولايات المتحده الامريكيه، شوز كو الصين ما قبلتهاش. وهنايا ترامب بدا يدير الضغط على كل دول العالم باش ما يخدموش مع الفابريكون هواوي. وبصح كاين قرار اخر كبير اكثر من هادو، هو انه حتى شركه امريكيه ما يكون عندها دوك الحق باش تخدم مع هذا المصنع. اول وحده اللي طبقت هذا القرار كانت جوجل اللي نحت لا ليسونس اندرويد من عند هواوي. واش معناتها؟ يعني انه سواء لي سمارت فون ولا لي طابلات تاع هواوي ما يوليش فيهم كاين ان جوجل بلاي. هواوي ما قعدتش تستنى هكذا، او ميم طون بدات تخدم على ان او اس التيرناتيف اللي هو هارموني او اس. تري بيان داكور، اسمه هارموني او اس اللي راح تبيه تبدل اندرويد. بصح في الهواتف اللي ديجا يخرجوا اون اتوندون هارموني او اس دار ثاني ماغازان دابليكاسيون اللي سماتو اب جالري اللي يقدروا المستعملين يتيليشارجيو كاع لي زابليكاسيون تاعهم بطريقه شبه عاديه، باسكو كاين كالكو زابليكاسيون اللي ناقصين و سي با اوسي فاسيل كيما كان جوجل بلاي. دوكا هنا هضرنا على الكوتي سوفتوير، جا مشكل واحد اخر في الكوتي هاردوير، لانه هواوي صح tu réussis Samy pardon tu réussis à chaque fois قاعد دير سيلونس تام. Moi j'adore son sujet. سي سا ويهدر دائما تكنيك. شوف راهي في القسم مجتهده اليوم عندها زايد 5 زايد 5 ما هنا نقصلهاش. المره الجايه نجي هنا. كان يمكن تحط واحد قدام تلميذ مجتهد يولي كيما هو. مزيان تاع كوتي دو موا انا فهمت. كملنا لو كوتي دوكا هاردوير، نعاودو نقولوا الكوتي هاردوير سي الكوتي ماتيريال، وين هواوي دوكا ما يوليش عندها الحق باش تستعمل لي بروسيسور
تاعها اللي اسمهم كيرين في الهواتف تاعها. وعلاش؟ لان المصنع اللي يخدم لها هذو لي بروسيسور اسمها TSMC، سي اون شركه تايوانيه بصح تستعمل اون اركيتكتور، باسكو تعرفوا بلي ان بروسيسور اللي فيه افيك اون سيغتان اركيتكتور. هذيك الاركيتكتور سي اون ليسونس تبع شركه بريطانيه اسمها ARM. ARM هذه شركه تالمو دارت عليها لابريسيون الولايات المتحده الامريكيه، راح قالت لتي اس ام سي، قالت لها من اليوم ما تزيديش تصنعي لي بروسيسور ديستيني لهواوي بالاركيتكتور تاعي. سكيفي دوكا هواوي اللي بلوكي، وحتى الان هواوي مازال ما عطاتلناش اون سوليسيون كيما دارتها في الاول. باسكو سا دوموند دو طون، يلزم وقت كبير، ما تقدرش بو طون يديروها. نسيما لو ديفلوبمون تاع اون نوفيل اركيتكتور سا برون دي زاني وماشي حاجه سهله، وحتى في الاخير حاجه ما تضمن النتيجه. وهواوي نعرفوا بلي ما عندهاش الوقت، خاصه وانه ابارتير دو 15 سبتمبر هذا هواوي قالت باللي مش راح يولي عندها حتى بروسيسور ديرو في الهواتف تاعها. Ça veut dire que c'est une menace vraiment pour son existence. En tous les cas, pour l'activité smartphone et tablette. Je pense que maintenant le 15 septembre, il y aura beaucoup de décisions à septembre, il est riche en rebondissements. Mais excuse-moi, Samy, je ne pense pas que certaines entreprises accepteraient de ne plus travailler avec Huawei. Ça, il une pression, mais tôt ou tard, ils seront forcés. Qui m'a l'Angleterre, ils ont fini, au début, Kanoma et Trump, et ils ont fini finalement, progressivement, par aller du côté de Huawei. لا بيسونس تاع الولايات المتحده الامريكيه ماشي كي تمنع عنا الشركات. تعرفي وين لا بيسونس تاعها؟ ال ديتيان لي بروفي. لي بروفي اللي الناس كاع لازم يتكلوا عليهم. هادو باغ اكزومبل هذه لاركتيكتور ARM 99% تاع لي بروسيسور كو سوا تاع سامسونج اكزينوس كو سوا تاع كوالكوم كو سوا تاع هواوي اللي هذا كيرا كامل يسون بازي على هذيك لاركتيكتور. اي سي اون ليسونس كي تنحيها لك الشركه اللي مولات لا ليسونس ما تقدر دير والو. سي سا لانتيليجونس تاعهم. Voilà. La puissance américaine, elle est là. Et cette guerre, elle est égale à la 5G. Parce qu'il faut savoir que c'est plus profond que ça. C'est la partie émergée de l'iceberg. Okay. Et c'est beaucoup plus profond que ça. C'est tout simplement parce que technologiquement, الصين راهي غير تتقدم دونجوروزمون كما نقولوا حنا بالعاميه هربت بزاف. ونسيما اذا سمعتوا ولا رحيمه اذا سمعتوا ترامب الى في اون ديكلاراسيون عندها كالكو طون قال باللي ما نسمحش لحتى بلاد باش تتفوق على الولايات المتحده الامريكيه تكنولوجيا بكاع الوسائل ما نخليهمش. صافي تو دير انا عندي باش نكمل نقول لكم على دو بوين باللي حتى الان الولايات المتحده الامريكيه ما عطات اوكين بروف جو دي بيان اوكين بروف دي زاكوزاسيون اللي دارتهم ضد هواوي. وثانيا وانا غادي نشوفوا كوتي ان بو كوميك باللي الولايات المتحده الامريكيه اللي اتهمت ثاني هواوي باللي تعمل مع الجيش الصيني في الوقت اللي مايكروسوفت جوجل وغيرهم من الشركات الامريكيه يخدموا مع الجيش الامريكي. ايوه سي لا ميم شوز عاديه سي لا اكزاكتومون. ميرسي سامي دائما تجيب لنا المعلومات الهائله وتفيدنا وتفيد خاصه لي زانترنوت تاعنا اللي راني نشوفهم راهم يتفاعلوا معك راهم عندك مدعمين بزاف ان شاء الله يزيدوا يقولوا لنا واش عندهم حابين نهضروا على سوجي يلا ابعثوا لنا. تري بيان فوالا. الوغ احنا ندوزوا لاكتواليتي تاع مواقع التواصل الاجتماعي بما يخص مواقع التواصل الاجتماعي. هذا الاسبوع الحاله راهي هادئه كان بعيدا عن الاشتباكات لانه الجميع مركز مع كرة القدم. لا ليغ دي شامبيون العودة تاعها اللي راهي دايرة حالة وكانت الهزيمة اللي عرفها فريق برشلونة كانت صعبة 8-2 وكانت هزت كامل مواقع التواصل الاجتماعي. ومن بعد جات المباراة تاع فريق ليون اللي ربح ضد الفريق تاع محرز. كنا شفنا انه محرز هز مواقع التواصل الاجتماعي في الاسابيع اللي فاتت بالصور الرومانسية ولكن لم يهز الشباك رغم انه دخل في نهاية المباراة. بيان سور كان نتيجة تاعو الرومانسيه كان قعدت اون فاكونس مع تايلور بيان سور حنا نحبوا الحب والرومانسيه جميل جدا. دائما مع الملاعب ونحن نقول لكم صدى الملاعب برنامج قناه MBC 1 صاحب الكلام الرقيق والجميل مصطفى الأغا الأستاذ راهو بعث لنا وشرفنا بهذا الفيديو اللي راكم رايحين تشوفوها. كل حبايبنا في الجزائر عبر برنامج ماج ان تحياتي واشواقي. صار لي من 2010 ما شفتكم. زرت الجزائر عام 2010 بلد روعه حقيقه بس يحتاج شويه دعم سياحي حتى كل العرب يعرفوا عن هذا البلد الجميل وبنفس الوقت
بدي من اخوتنا الجزائريين الشباب الحلوين اللي عم يتابعوا هالبرنامج، كورونا لسه موجوده، لازم نضل ناخذ النظافه، تعقيم الايدين والكمامه. لاحظوا انا الكمامه تبعي موجوده معي على طول، تكون اسلوب حياه تاخذوها معكم وين ما رحتوا، تصنعوا وحده وبتنغسل. يعني الجزائر بلد حلو وبدنا يضل حلو هيك بشبابه بأهله بناسه، وتكونوا 1 2 3 فيفا l'Algérie. شكرا استاذ مصطفى الاغا، شرفنا بهذا الفيديو، هذا الكلام الجميل. ان شاء الله بعد فوات المحنه راح تزور الجزائر وتجينا حتى الماكين اللي معنا وندوك تحوس وتاكل الزبيطي والتخشوخه والكسكس. زبيطي باش كيتسمي صبر له. فوالا كانت هذه هي لاكتواليتي تاع مواقع التواصل الاجتماعي. بلا ما نطولوا نروحوا نشوفوا الزواخه تاعنا غزاله واش جابت في الموضه والفاشن. Alors Nassima, les internautes, l'équipe, rebonsoir. اليوم راح نهضر على سوجي خفيف ظريف، على ان لوك ولا ان ستيل اللي راهو داير حاله دوبي كيلكو طون، بدينا نشوفوه في الشتاء تاع 2019 وديبي 2020 ومازالو مكمل وراح يزيد يكمل جو كخوا اوسي ميم ايفير حتى الخريف والشتاء 2021 ان شاء الله. لو سوجي تاع اليوم هي لا توندونس دو مونوكروم اللي هي يكون ان توتال لوك دو لا ميم كولور ولا لي نيونس بليزيور نيونس دو لا ميم كولور دو لا تونو. كما رانا نشوفوا في لي فوتو دوك يجوزوا لنا دي فوتو بلان دو كولور اي سي مانيفيك. دونك هاد لا توندونس نشوفوها بلوس مع لي ستيل بلي بونطالون. كنا نشوفوها زمان، كنا نشوفوها في لي تايور في لي كوستيم، سي سا كنا نشوفوها سورتي وبعد ان سارتان مومون سيتي فيك خطا فاشن فوبا ودوك حب يقول لا مود يتعاود الدور. كيما هضرنا في واحد من لي زيبيزود اللي فاتوا باللي كامل تو سكي يتي على مود عاود ولا des années عاود ولا دوكا برك avec des styles différents avec des goûts différents bien sûr. دوكا مع les réseaux sociaux رانا نشوفوا plus qu'avant واش كاين tendance à travers le monde. وهذا le style moi je trouve qu'il est très féminin, il est très très beau. شفناه في الرانواي، شفناه اوسي تاني في ارض الواقع برا الناس يلبسوه، شفناه في الكلاسيك وشفناه في دي كونتراكتي. بيان سور يتلبس ثاني اون كاجوال، يقدر يتلبس اون كلاسيك في لي سواري بيان سور. Vu que les costumes, les smoking عاودوا super à la mode et les ensembles راح نهضروا عليهم في حلقه واحده اخرى ان شاء الله. Mais aussi هاد les pièces اللي يكونوا plusieurs pièces نلبسوهم pour faire toute une tenue راح يكون très tendance في الحوايج تاع الخريف والشتاء باسكو هما لي سيزون اللي حنلبسوا فيهم بزاف حوايج. سي نورمال généralement avec la veste, le pull plus un manteau ou une écharpe, les pantalons et la chaussure aussi تقدر تكون de la même couleur. Ah très bien. Oui et ونقدروا نلبسوه في كاع لي ستيل كما قلنا هكايا ستريت وير ولا في مختلف المناسبات وبيان سور في كل الالوان مقبوله. دائما اون دو ريسبكتي لي كولور توندونس. سيتي تو بور موا اوجوردي. تري بيان شكرا غزاله انك افدتينا بشرى هساري في لامود والفاشن. انا حبيت نشكر لا بتيت كابان على هاد لا كومبينيزون وانتم ما تنساوش مازال عندكم ان كود برومو دو 10%. ما عليكم غير تروحوا لا بوتيك تاعها في برج الكيفان في الليدو وتقولوا ماك ان وراح تنقص لكم 10%. انتم فريقي الحبيب نشكركم على كامل واش جبتوا لنا اليوم كمعلومات. راني فرحانه كاوتي وليتي انفون باسكو كانت تحقرني غزاله شويه هكا على بالك. انا نقدر نحقر نسيمه Je pense pas. ناقص 5 رحمه اون فوا سي با عندي زايد 5 غير انا. سامي زايد 5. وانتم مشاهدينا الاعزاء نشكركم على تتبعكم للبرنامج، على كل ميساج راكم تبعتوا لنا، زيدوا خلونا اي سورتو بارطاجي ان ماكس لو ماك ان. اقترحوا لنا، انا حابه ندير لهم شويه لي جو اي تو، جيمغي بيان نتوما تقترحوا لي واش نقدر ندير لهم ليكيب ديالي. ما بقى لي غنقول لكم غدا حتى من سيكون اجمل. خليكم دائما ايجابيين وفرحانين. سلام.